ما انوں موجود اوں تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا کہ ادا پیسرا مارکیٹ ءَ رویں کہ عید ءِ شاپنگ چون انت، مردم چی گوشاں، گران بھائی ءِ حوالہ چی مردمانی خیال ءُ لیکہ چی آں۔ پدا تربت ءِ دو دلوتانی پیڑیاں، ایشن توکا یکے آپسر ئیگیں، یکے زور بازار ئیگیں۔ اے مردمانی مارکیٹ ءِ تہ ءَ مردمانی گپاں چہ پد آپسر ءِ پیڑی ءِ مردمانی شمارا گپ ءَ گوشدارینیں، پدا زور بازار ءِ پیڑی ءِ مردمانی گپ ءَ گوشداریں۔ ہما مردم کہ پس بہا کنگاں، پس زوروکاں، آ گران بھائی ءِ سرا آ چے گوشنت؟ بالکل راست اے، مئے مال لاہور ءَ چہ کاہاں، کراچی ءَ کوئٹہ چہ بھی کاہاں مئے مال۔ بلے مہنگائی انوں ہر چیز کہ بڑھتا، ظاہر ہے ما ہم بڑھائینتگ۔ ریٹ کہ بڑھی، ظاہر ہے ہر چیزے بڑھی نا۔ تہنا چمپل نہ، خوردنوشی ہر چیز بھی بھی نا، ریٹ درستیں چیزانی بڑھتا۔ مئے آئٹم ادا خاص کہ مئے گپٹ سینٹر ءِ دکان او ادا بازیں گوشی تربت مہنگا ایں۔ واقعی تربت مہنگا ایں، بلے ریٹ عید ءِ نسبت ءَ بہ ما اور عید ءَ چہ ساری بھی ہما بوتگاں، انوں بھی ہما۔ مئے اگاں کسٹمرے کیت، ساری ہما۔ جی سر جی، ما مال کراچی ءَ چہ، کوئٹہ، لاہور ءَ چہ کارت، ہمے سئیں جاگہ چہ کارت۔ انوں مہنگائی، مطلب سک باز بڑھتا، ساری نسبت ءَ چہ انوں سک زیادہ ایں اور کاروبار ءِ توکا بھی مطلب سک باز فرق اتکا۔ آ حساب ءَ جو ساری ہمے عیدانی سیزن بیتگاں نی، آ حساب ءَ آ وڑیں رونق بھی اندگ نیاگیں اور کسٹمر بھی آ حساب ءَ نیست انت۔ اور کسٹمر ہی مطلب شکایت ہمیشی کہ مہنگائی۔ پیش مال گران ءِ وجہ کہ مہنگائی، مہنگائی۔ جی سر، ما ہمے یکیں گپا گوشگ لوٹیں کہ مال برزا چی مہنگائی۔ تنا اے نہ کہ ما بگوشاں ما 40 ءَ زورن نی، ظاہر ہے 2000 کلدار مئے حق ایں، لازم نہ۔ نوں مہلوک کیتیں، ما عوام کیتیں، یکیں گپا مارا گوشاں بات ظالمی کنے، مطلب مہنگا دیئے مارا۔ پس جن دشتا چی پیداکیں، مطلب جے بلیدہ چی پیداکیں، شرک سامی چی پیداکیں، چہ اے سیڈا تمپا چی، اے سیڈا چی پیداکیں، مارا ہما حسابا دیگا انت، ما 2000، 3000 زورگایاں، ما ہما گپے کہ پسند دیمت بہا کنگایاں۔ نوں مہلوک کیتیں، باز عوام کیتیں کہ مہنگائی چوشیں، مہنگائی تو ہستیں، ہر نیمگا ہستیں، تنا من نہ گوشیں پسے پیڑیا ہستیں، ہر نیمگا دکانے کنے، شاید دگہ شہرے کنے، دگہ چیزے سرا کنے، ہر چیزے مہنگائی ہستیں۔ جی بجا اولی گپ ایش انت کہ ادے منڈی مال اودا ڈنا چہ ہمودا مال جند وت گرانی۔ اور مال ڈنی مال کیتیں، کزدارے کراچی اور سندھا چہ کیتیں۔ سندھے خرچہ ایشی لین خرچہ اور دومی سسٹم سک باز، ایشی خرچہ سک باز سندھے۔ پرچہ کہ ما وت سندھا چہ مال کارم بھی۔ ہمیں وجہ چہ اودے خرچہ سک باز ایں۔ ہمک سال کسانی عید بی یا کہ مزنی عید، عیداں چہ پیسر نیادانی تہا گیشی کیت انت، بلے اے رندی نیادانی تہا مزید گیشی اتکا۔ یک سوبے اے گوشگ بوگا انت کہ بجٹ ءِ توکا ٹیکس جنگ بوتا، بلے اے مارکیٹ ءِ توکا کہ مال کہ استاں، اے پیسرا مردماں زرتگاں، بلے اے نام ءِ سرا کہ وفاقی سطح حکومت سرکار ءَ ٹیکس جتا، ٹیکس ءِ جنگ ءِ سوب ءَ چہ گران بھائی است انت۔ یا اے گپ گوشگ بیت کہ برزی سطح ءَ چہ، کراچی ءَ چہ، لاہور ءَ چہ، ایران ءَ چہ کہ مال کیت انت، آودا چہ گران انت۔ بلے اے نیادانی چیک اینڈ بیلنس ءِ ہچ وڑیں سسٹم ءِ نظام نیست انت۔ انتظامیہ نیمگا، سرکار نیمگا چہ نوں دکاندار وتی من مانی ہما نیاداں دیگا۔ ہمے حسابا کہ پسانی پیڑیا کہ ما شتیں، آودا گوستگیں کہ عیدا کہ ہما پسے قیمت کہ 25,000 بوتا، اے رندی آ پسانی قیمت 35,000 تا 40,000 سر انت۔ نہ پسانی پیڑی ءِ توکا سرکار ءَ نیادے ایر کتا، نہ کہ اے مارکیٹ آنی توکا ایر کتا۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔